Soyez les bienvenus chez Bac Facile. Aujourd'hui, avec la sixième partie d'entre vous, la continuité des fonctions numériques, la partie numéro 6. Dans cette partie, on va voir la continuité d'une fonction en un point x0, la continuité à gauche et à droite d'un point x0. أولاً اش كنقصدوا بان بوان x0 كنعرفوا بان لونسومبل ديال ريال ار اللي كيتمثل فوق واحد لاكس من موال انفيني بليس انفيني اي نومبر ريال اي عدد حقيقي كيتمثل فوق هذا لاكس هذا بان بوان مثلا 0 كيكون عندي ان بوان هنا 1 ان بوان هنا 2 ان دومي moins 1 demi, etc. Chaque réel peut être noté sur un axe par un point ou symbolisé par un point. مزيان. إلا بغينا نعرفوا واحد لا فونكسيون واش هي كونتيني، ما معنى كونتيني؟ متصلة. بحال دابا رسمت لك هذا الشكل هذا راه هو متصل، ولكن إلا درت لي هكا ما بقاش متصل ولا ديسكونتيني ولا نون كونتيني ولا متقطع، ما يمكنش نرسمو بلا ما نزيدي فوق السبوره امبوسيبل هكا كي غندير باش نوصل لهاديك خصني نزيدي فوق السبوره ونكمل. اذا شفنا الفرق بين هاد لاكورب 1 وهاد لاكورب 2 واختارينا لو بوين اكس 0 اللي هو 3 كنلاحظ بان التبعيديه باننا نقدر نبدل هادي بلا ما نزيدي فوق السبوره لاكورب هنا اللي كونتيني مثلا في لو بوين اكس 0 كتساوي 3. ولكن إلا شفنا هنا واش هادي كونتيني في لو بوين اكس 0 كتساوي 3 لا امبوسيبل التبعيديه انا رسمت هاد البلاصه، ولكن واش نقدر نكمل هنا بلا ما نزيدي؟ لا، اذا امبوسيبل. دونك هاد لاكورب اللي ديسكونتيني متقطع بين اللعبه هذا مسودي متصل وهذا مقطع، اذا هذا كنقولوا في هاد لو بوين هذا اللي كونتيني في لو بوين اكس 0 كتساوي 3 وكنقولوا هذا اللي ديسكونتيني في لو بوين اكس 0 كتساوي 3. ولكن كيفاش كنعرف هذا الشيء ماتيماتيكمون؟ كنعرفوا ملي كنقرب من هذاك لو بوين هنا دابا ملي كنقرب باش يكون متصل، حيت دابا الا خديت انا مثلا 3 يكفي يكون عندي لاكورب داير هكا حداها في الوسط ادغواتي واش باش نقولوا اللي كونتيني. انا كنهضر على 3 ما كيهمنيش الا كان مثلا مقطع من بعد في بلاصه، كنهضر على 3. دونك الا كان à droite et à gauche متصل صافي سي فيني جو بو دير كي لي كونتيني او فوازيناج دو 3. هنا اجي نضرب هنا دابا بالنسبه ل 3 سوا كنت في اليسار ا غوش سوا كنت ا دغوات لاكور اللي كونتيني. هنا لا، باش ما كنقرب من ا غوش لا ا غوش باش ما كنقرب لا ليميت كونتيكس طون فيغ 3 x inférieur à 3 ça veut dire quoi? Ça veut dire à gauche. حيت هنا فاش كاين x inférieur à 3 اش كيولي اش كتعطيني في x اللي هو اش في x اللي هو ايفيدامون سي y. فين كيمشي y؟ كيمشي y لموان لانفيني، كيمشي لموان لانفيني. دونك هنا كيمشي لموان لانفيني. هنا لا، ملي كنمشي انا لا ليميت كونت x طون فيغ 3 x سيبيرور ا 3 ديال اف دي x كنهضر ا دروات لا ليميت شنو هي ليت 2، حيت ملي كنقرب من الليميت كنقرب من الصوره. دونك هنايا باختصار بلا ما سميتو غنشرح لكم الامور بكل بساطه، حيت ماشي هاد الخدمه اللي غادي دير دابا، غير فهمنا شنو هي كونتيني اي ديسكونتيني من خلال واحد الشيما. كتكون عندك واحد الداله بحال هكا مثلا if x racine de x plus 1 moins 1 divisé par x وكيقول لك مثلا x0 différent de 0 وكيقول لك f de 0 est égal à 1 demi وكيقول لك étudier la continuité de f étudier la continuité de f au point x0 est égal à 0. اش خصك دير؟ خصك تحسب لا ليميت كونت x طون فيغ 0 هاد البوان اللي قال لك ديال اف دي x. الا لقيتي لا ليميت
كتساوي الصورة كتساوي هذا دونك لا فونكسيون كتكون كونتيني لقيتي شي عدد اخر او لا بليس انفيني ولا موان انفيني الي ديسكونتيني دونك هادي غتساوي لا ليميت كونت اكس طون فيغ زيرو racine du x plus 1 moins 1 divisé par x. اش قلنا toujours il faut substituer par 0 يعطي لا شونس ربما تكون هذا ليميت مباشره ولكن هنا لا غيكون racine de 1 1 moins 1 0 هنا 0 فورم انديتيرميني 0 سير 0 فورم انديتيرميني دونك اش غنديرو لا multiplication par le conjugué غتكون لا ليميت كونت x tend vers 0 racine du x plus 1 moins 1 le conjugué هو racine du x plus 1 plus 1 divisé par x fois هذا ضرب فيه الفوق خصني نضرب فيه التحت racine du x plus 1 plus 1 إذا كما درنا في لا ريفيزيون ديال لي ليميت قلنا chaque fois كدير لا multiplication par le conjugué راه كتكري ليدونتيتي remarquable a moins b fois a plus b إذا غتعطيني لا ليميت كونت x طون vers 0 ملي غندير لها لا بويسونس دو اش كيطرا حيت a moins b fois a plus b اي دري ديال التقدير كيعرف ان هذه تيكال a كاري moins b كاري إذا غندير لا بويسونس دو غتعطيني x plus 1 moins 1 كاري moins 1 على x فاكتور racine du x plus 1 plus 1 اختزل 1 moins 1 واختزل لي x هنايا إذا اش بقى في الفوق 1 0 بلس 1 racine دو 1 هي 1 بلس 1 إيكال 1 دومي بويسك لقيت واحد على جوج اللي هي هادي نقدر نقول بأن لا فونكسيون دونك نقدر نقول بأن f est continue au point x0 égale 0 ولكن تخيل لو لقيت شي عدد من غير هذا من غير واحد على جوج او لا لقيت موان انفيني ولا بليس انفيني غادي تكون ديسكونتيني غنشوفوا ان اوتر اكزومبل باختصار باش نفهمكم هذا الخاصيه الله يجازيكم بخير باش دابا تفهموا كلشي هو كيعطيك شي فونكسيون اف دو اكس ايكال شي عدد وكيقول لك باغ اكزومبل اف دو 2 ايكال موان 3 غايقول لك ايتيدي لا كونتينيتي de f au point x0 est égal h est égal 2. اش خصك دير؟ خصك دير لا ليميت كونت x طون فيغ 2 ديال اف دو x تحسب لا ليميت وتشوف واش غتلقى هذا العدد اللي خرج لك في ليماج يعني الا كانت لا ليميت كتساوي ليماج إلا كانت لا ليميت كونت x طون فيغ 2 ديال اف x ايكال اف 2 يقدر نقولوا بأن لا فونكسيون إلي كونتيني غنديرو ان اوتر اكزومبل دونك ليكزومبل اللي اختاريت هنايا هو ببساطة x fois racine du x moins 1 x fois racine du x moins 1 على اش؟ على x moins 1 toujours x0 différent de 1 وحطينا هنايا f de 1 est égal moins 2 والسؤال هو étudier la continuité au point x0 est égal 1 étudier la continuité au point x0 est égal 1 donc هنايا toujours il faut calculer la limite quand x tend vers 1 x racine du x moins 1 divisé par x moins 1 toujours il faut tenter la chance et remplacer x par 1 pour voir si la limite est directe donc on a dit 1 fois racine de 1 1 moins 1 c'est 0 1 moins 1 c'est 0 donc c'est une forme indéterminée 0 c'est 0 il faut être attentif x fois racine du x ما هي إلا x à la puissance 3 متفقين x fois racine du x ما هي إلا x à la puissance عفوا ما هي إلا racine du x à la puissance 3 donc كيفاش لأن x هو racine du x à la puissance 2 fois racine du x هنايا لأنني أنا voisinage un nombre est négatif il est positif au début il est donc si la limite quand x tend vers 1
هذه ici racine de x à la puissance 3 moins 1 qui est 1 à la puissance 3 divisé par x moins 1. Donc, شفنا بأن a à la puissance 3 moins b à la puissance 3 est égal à a moins b est égal à la puissance 3. A à la puissance 3 moins b à la puissance 3 est égal à moins b fois a carré plus ab plus b carré. Donc c'est ce que je vais faire. Si la limite quand x tend vers 1, donc a carré a racine de x moins b, a carré racine de x à la puissance 2 fois x, plus a fois b, ça veut dire racine de x fois 1 racine de x, plus b carré 1 à la puissance 2 est 1. هذه شنو هي؟ x moins 1 هي racine de x à la puissance 2 moins 1 à la puissance 2 اللي هي racine de x moins 1 fois racine de x plus 1. بطبيعة الحال les identités remarquables خصهم يوليو دابا كاين racine de x moins 1 fois racine de x plus 1. Donc غادي نختزل. Donc كنعوضو هنا 1 plus 1 plus 1 donc est égal 3. هنا 1 plus 1 racine de 1 هي donc 3 sur 2. Donc لقيت 3 sur 2 هنا عطاني فيها كتساوي moins 2. إذا حيت ما عطانيش هذه لا فونكسيون هذه il n'est pas continu au point x0 est égal 1.